كتاب التوحيد للشيخ صالح الفوزان. توحيد توحيدا خمتوني دلقتي إني واسلبتي. كتاب خنا خيستي واي توحيدا برنم حق في باطل الدبافنا شركي في كفر الدبافنا وملكاوي وملكاوي خن توحيد قبتي دين ساجب الفتي خساري هونغه سلبتي تكاتي قن شركي لاكتي خساري هونغه سلبتي تكاتي قن شركي لاكتي. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا الدين وما كنا لنهتدي لولا أن هدانا الله. صلوات ربي وسلامه على محمد بن عبد الله. وبعد وبلينك يا خسلامة كتاب خينا كتاب التوحيد الشيخ صالح الفوزان. درسي صدومي لما فعل الله درسي صدومي لما فات أنا خيستي إن قد درسي دبرت خيستي الرقى والتمايم وانجو برنتر رقى وانجو تمايم خجو ديفني رقى وانجو را برنت دوا قدچون بكلمة كقودمو برنتر نيادتني دوا لما قدچون بكلمة تمي بكلمة سنتمي بيتن دوا قدچون بكلمة قودما جنتر دوا چون رقى خجنون رقى واقع قراني قدتهم بكلمة قودما جنتر تمي في تمني عادتو بكلمان تكا تشركين قبنه تا شريعتي حلالي تي في تكا مو تشركي بكيسا قبدو تحرامي يني برنتر عرتنا مو نلالو التمايم. التمايم جتشون قرطاسة هرزي وان في فنسان وان في التهدن وانا دداتيني تمايم جان. تمايم جتشون وانا كم هو جمع تميمة وهي يسي وانا قرطاساتي ما يعلق بأعناق الصبيان لدفع العين وان جو لر الراسني اجرا دي بستيچورا ردو نما ميكا مري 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 قدوم في جولتيدا شيخ ويبرا دكيت شيني وهي كتبه خنه في وان كتبه سن هده جوله فنسني جوله نك فر فنفتياتي باديات انا فاخ ستي دوبه كما غرورام فر بلسته بلسته تاجو تنا ياتي جوله ني كم قرطا سجاني ورقا وهي غرين امو دويسيت حركه خنا غيست هدته ديما اكناس غيست هده حركه خنا غيست بكسلا بكتنا دويسه ديما توكو توكو خا مدي تنرت هدتس جرا غري خا تفتن رتي ميلو مخلا رتي داتوس جرا ولما قال توكو توكو خمر مكة يا تجرا هدون الردون ونخا مر مكة امتي غري اويرو خيست اكو اويرو جينمانتو نف اويرو خيس فنسا اكاتا هدو تجرا كاتا نت وان فنسان كون غري اوري فنسا انه الاول من التمايم وان فنسان تنا بكلمة الدفون لا لدنيا غسي درا بك توكفان ما كان من القرآن يو اني فنسان قرآن تاتيو مقا ربي تاتيو بأن يكتب آيات من القرآن أو من أسماء الله وصفاته مقوم ربي وانت آيات ما ربي رايو خطبي قرآن ما رايو خطبي ونمتجي قرآن خطبي قرآن خنا برخاء ساتي وخاوتيني في نيجا جتشورا ويولكوا على الاستشفاء بها قرآن خنان من قدوم دابتشوف إذا خنان برخاء بربادوف إذا خنان. فهذا النوع قد اختلف العلماء في حكم تعليقه على القولين علماء ولا الدبني خنرتي أكل مرتي جتش درا الجواز نتا ورجي يجري علماء الرا وهو قول عبد الله بن عمرو بن العاص وهو ظاهر ما روى عنه عن عائشة وبه قال أبو جعفر الباقر وأحمد بن حنبل وفي رواية عنه وحملوا على حديث الوارد في المنع من تعليق التمايم على التمايم التي فيها الشرك. إسان مانو بودر ديمته ديمته ونتون بكم شركي سن ما جيسون سنمالا إسمه سنما ربعتشيسنه روركا حديثما غيس جرد سين ربعتشيسنه يود إفنه يا دج أخاصا إسان مانكون. القول الثاني المنع مع ذلك هو قول ابن مسعود وابن عباس وهو ظاهر قول حذيفة وعقبة بن عامر وابن عكيم وبه قال جماعة من التابعين منهم أصحاب ابن مسعود وأحمد وفي رواية اختارها كثير من أصحابه وحزب بها المتأخرون. وجزم بها المتأخرون واحتجوا بما رواه ابن مسعود رضي الله عنه. قال لا العسرتي جج لما فاخنرتي المنع من ذلك جج لما فا غودمتو هنتو جنة ديسودا جان قران ما غرچو خناو ديسودا جچ درا ati dhiisuu sanarra caalchisnu dhiisuu sanarra caalchisnu garuu ati immoo quraana waan ta'eef waan qabu haa jennu garuu immoo dhiisuu gaarii haa jennu jedha. Jechi lammataa ulamaa wanni kaja'an walladamni isaanii kana ture inumaa wanta haa jennu. Maaliifi inni waan wanni wajjin wal fakkaatuuf gara kaaniin سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الرقى والتمائم والتولية شركا. حديث عامي راجر عامي خنا غرا خاصي جيرو وان انتانف عامين جرتو مال جچور تمايم والنفن والتولية وانت سيري دا وني ما والجالچي سورا فوجتم جارسا جارتين كل جالة خان تلا قربان تو كل جالة تمو فوجتم وان سيري داتي شرك شركي رجا النبي ايغا نبي نكر جان حديث مخرر ابنه غوتو ديسو قمنا انغتا كولماين تولية يچون شيء يدعونه يزعمون أنه يبب المرأة إلى زوجها والرجل إلى المرأة. ونزل جالسة جارتي والجالة تشيفتي جاني وانقر مجرة تولية جانيني تونس هنتاتف جاء النبي حرامي تونس جان. وهذا هو الصحيح لوجوه ثلاثة. دبي الرابودا خناتو واسدين واسدي لالي ترابودا تناصري لجنة جي شيخ صالح الفوزان واسدي لالي قبتي سدي لالي وانتناتو سري لجنة جي لا ترابودا تنتم قوتمتو قراناستي أذكاراستي هو مفيت وهنا قوت يتفن فتي ديمون قرانا خطب ديك ومفن فتي ديمون فتي ديمون حركتي دتي ديمون وخاو هيرون واسدي فنتانيجي تكفى عموم النهي ولا مخصص للعموم. نبي ولما قالت وان فن فتنجي دوركي خنا خيسا قرانا تاجني خصصون انتهوجي تكفى. لما فا سد الذريعة فإنها تفضي إلى تعليق ما ليس مباحا. هلا تشوفوا هلا براتا سلا بنمت تشوفوا فيه هلا بنمت تم قرانا خنا يدچو نمني غلي اسما شرك وان خطف هلا هلا شركي تس وان بنتو نمتي تو كتا شركي باته شركي فتي دي الله كبر قران ام فتي دي سين جچو دندا حال مغان انغنتي غودون قران يدنيچات ميرچو دندا حواس شركي را دوركو زندن دي سوغنا اكا كون سمودنف هلا شركي را چفوف غوتو مدوركو را غاري راجي صدفه قبطين صدفه وما لأنن إنه إذا علق شيئا من القرآن فلا بد يمتهنه المعلق بحمله. قرآن يوفن فتجرات قرآن خنا نمكر من نمتج قرآن نغو نسركز اتركتشو قباسي في حال قضاء الحاجة يروم من فنجاني سينو أكم قرأ في الرباسة يروم ده في الرباسة اللي فخاي ديفتا والاستنجاء ونحو ذلك يو استنجاء قدو ديميو قرآن في الرباتي من فنجاني سينو نسافرتا خانو مافو هنتهوا جنوهم حران الرسالبا انتهوا جنوه وانجو دبتا النوع الثاني من التمائم خنمتن هنگم مات خلال له خمي غوسة كفا غوستسن قول ما ينرى واللبن لما ينرى واللبن ثم القرآن يريد نتام انتهوا هنگم ما كلال قرآن ما سنو انتهوا جچورت كولي غلا نغر رجر خ قرآن نون تاني مالياتان تم النوع الثاني من التمام غوسة قرطاسة غوسة لما فارات التي تعلق على الأشخاص ما كان من غير القرآن تقرآن انتهين كالخرز والعظام والودع وانا كلفه خيرة تجرى وانا خايم وانا الددة وانا كجبري خيرة تجرى مجرى مجرى ما واني سفينة دان كان فوري خيرة تجرى والنعال خبي تشت فوري خيرة تجرى مسمارة خيرة تهدي مجرى لفي أربعة تهدي مجرى وأسماء الشياطين مكا شيطانا والجن والطلاسم وانا الددة بريفتي مكا جني مكا أولياء وهي وانا الددة بريفتي ورا خطف هذا محرم قطر كن قوتو ما قوتو حرام كان شركي ريتاني وانا كنا في التيتانين ديمنا قطعا وهو من الشرك لأنه تعلق على غير الله سبحانه وتعالى وأسمائه وصفاته وآياته. لا مكا ربي ديسي Sifa rabbi asmaa rabbi azkaara dhiisee waan biraa rarra'e qalbiin isaa rabbi malee waan biraa naa godhan jechuu irratti rarra'ee jira. Wafi hadiisi man ta'allaqa shay'an namni waa rarraafate wukkila ilee wooma saniitu isa eega waan san rabbiin tika rabbii jala akka waan bahee laalama namticha jechuudha. Haa isa eeydu wannummaan san lola rabbiin. Ay wakkalahu Allahu ilaa dhalika shay alladhi laa ta'allaqa waan fi rarraafate isa irratti isa hirkisa rabbiin. Nama hundaa'uu rabbiin tika godheefii jira tika rabbii jalan jiru jechuudha namtichi. Faman ta'allaqa billaah waltajaa ilayhi namtichaan rabbitti hirkate rabbitti if hirkise gara rabbitti hirkate wafawwada amrahu ilayhi gamma rabbitti amrii isaa hirkise fayyaa isaa dhukkubsachuu isaa jiruu isaa du'uu isaa garuma rabbii qofatte namtichaan hirkifate kafaahu rabbiin isaaf gayaadha gayaadha rabbiin isaa. Waman yatawakkal ala Allaahi fahuwa hasbuh nama rabbi irratti hirkate aboo rabbiin isaaf ga'atu. Wa ni'mal wakiil jedhan waa tolee waa bareedee irkoon rabbi ta'u hundu. Waqarraba ilayhi kulla baciid waan irraa fagaate hunda rabbi isaaf dhiyeessa nama rabbi irratti hirkate. Wayassara lahu kulla casiir waan itti jabaate hunda rabbi isaaf laaffisa. ومن تعلق بغير الله من المخلوقين والتمائم والأودية والقبور وكله الله إلى ذلك الذي لا يغني عنه شيئا. nama qabritiin qabrii waan godha jee qabrii biratti hirkatee qabrii bira deemu ka waa rarraafatee waa sanii waan godha jee yaatu ka obliyaa wayii waan godha jee yaatu ka makhluuqatti hirkatu rabbiin isuma isa irratti isa dhiisaa wanni sun waa takka isaa godhuu hin dandeessu waan faayidaa hin qabnetti hirkate jechuudha. خسر عقيدته namtichi aqiidaa isaatis khasaareet وانقطعت صلته بربه وخذله الله hariiroon isaa fi rabbi jidduu jirtu muramte rabbiin isa salphisee salphataa namaa ta'a jechuudha. والواجب على المسلم محافظة على عقيدته بما يفسدها أو يخل بها. مسلم الرت وندر قمته وانا قيدا ساب اللي سراي فيغو وان دين ساب اللي سراي فلا يتعاطى ما لا يجوز من الأدوية دوار وان ساف بكان وان ساف لا انتاني فلوچو دبو بك إساف إيجمنا الأكو دبو ولا يذهب إلى المخرفين المشعوذين ورخرا دي ربي رنوم يسبر ديمو دبو ليتعالج عندهم من الأمراض لأنهم يمردون قلبه وعقيدته. ومن توكل على الله كفاه. isaanati bira deemtu san warra qalbii ta'e dhukkubsachiisu warra aqiidaa ta'e dhukkubsachiisu malee warra si fayyisuu miti jechuudha. وبعض الناس يعلق هذه الأشياء على نفسه قرين ما خنا وانا ضد في فن سيدي وين أقول jechuudha. قريشان شالته قد خنا وين أقول أجي في فن سيدي وهو ليس من المرض حسيج ركوب خي قبا خنا سنتين ركوب خيساس ركوب سوني كناجو وإنما في مرض وهو الخوف من العين والحس يجرى حاسد مرة ويولق على سيارته مخينا سارت وررافتي دي مجر يا بي سارت وررافتي دي مجر هلا من سارت وررافتي جر وهنا ايدي جيجورا او دكان تكا دكان ميسا بكا ميشا غرغر ررافتي جر. وهذا كله من ضعف العقيدة كنندن لافنا عقيدة الره وضعف توكله على الله رب رتير كچون كلاف الراه جچو ضعيف من اكنا سران ايغم توبلستي اسلاما ابلس خيخ اسلاما جچو كون عقيدته وان دكوب سچيس حقيقه دين كيتي راوان سغرغلچ خناف ربي خيتر تير كد وانا كنا رافغاد سينجنا دام سبلم ماداتي بايغلتومي. السلام عليكم ورحمه الله وبركاته.